السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم سنتطرق إلى درس هام جدا وهو حل المعادلة. درس حل المعادلة من طبيعة الحال غنتكلموا على خاصيات هذا الدرس وكيفية حل المعادلة بطريقة سهلة. إذن أول حاجة غنتكلموا على حل المعادلة من الدرجة ax plus b. Donc résoudre l'équation sous forme ax plus b. إذن أول شيء غنتكلموا على ما نسميه بالمتساوية. ما معنى متساوية؟ مثلا comme une balance ici. Donc la balance a deux plats. إذن المتساوية هي لها خاصيات، إذن ستساعدنا على حل هذه المعادلات. إذن si tu as A égale B، لاحظوا معايا هذه المتساوية. إذا قمت بإضافة عدد C فهو عدد صحيح أو عدد نسبي كيفما كان. إذا أضفت C إلى هذا الطرف فإن المتساوية أيضا ستبقى صالحة. إذن فإن A plus C égale B plus C. هنا إضافة عدد إلى طرفي المتساوية تبقى صالحة. الآن لدي نفس الشيء A تساوي B. إذا قمت بطرح عدد من B والعدد C فإن المتساوية تبقى صالحة. إذن A moins C ستساوي نفس B moins C. إذن هنا كنطرحوا نفس العدد من الطرفين، المتساوية تبقى صالحة. نفس الشيء لدي A تساوي B، فإن إذا قمت قسمتها على عدد C سيساوي أيضا B على C. ونفس الشيء في الضرب A، إذا كانت A تساوي B فإن A fois C أو لا AC إيجال B C. إذن هذا أربعة الخاصيات لاحظوا معايا غنستعملهم بكثرة لحل هذه المعادلة. إذن لاحظوا معايا هنا كتبقاو هاد لحل المعادلات يجب تتبع هذه الخطوات. أوكي، إذن نعطيو أمثلة على بركة الله غتكون الأمور سهلة جدا. إذن بتتبع هذه الخطوات وهذه الخاصيات. ولذلك عندما أتكلم عن قسمة عدد من طبيعة الحال A على C تساوي B على C فيجب أن يكون C مخالفا للصفر. إذن هذه كما ملحوظة مهمة جدا، يجب أن يكون C مخالف للصفر هنا في القسمة. إذن أولا résoudre l'équation 2x plus 1 égale moins 8. Égale à moins 8. Voilà, c'est une égalité. Donc, mais l'égalité contient un inconnu. Donc, on dit c'est une équation. Regardez ici, voilà une égalité. Donc, il faut résoudre cette équation. Pour résoudre l'équation, il faut trouver la valeur de x. Donc, en appliquant les propriétés précédentes. Ok? Maintenant, j'ai 2x plus 1 égale moins 8. Donc, que dois-je faire? Maintenant, j'ai 2x plus 1 égale à moins 8. Donc, il faut trouver x égale, donc à la fin, je trouve x égale à une valeur. Donc, ici, j'ai 2x plus 1 égale à moins 8. Donc, pour se débarrasser de ce 1, j'ajoute le moins 1 ici. Donc, 2x plus 1, j'ajoute plus moins 1 égale à moins 8 plus moins 1. OK? Pour résoudre l'équation, par exemple, 2x plus 1 égale moins 8. Donc, il m'a dit de résoudre l'équation 2x plus 1 moins 8. Donc, il faut trouver une valeur de x. Donc, en appliquant ce qu'on a dit, c'est les propriétés. Donc, pour se débarrasser de 1 ici, donc
j'ajoute, donc j'ai 2x plus 1. Donc je tranche ce 1, donc moins 1 ici, égale, donc l'égalité égale, toujours c'est moins 8. Donc je tranche ici un moins 1, donc un 1, donc je mets moins 1 ici. Donc regardez ici, je sais qu'un nombre et son opposé égal à 0. Donc voilà, 2x devient égal, ça c'est égal à 0, donc c'est moins 9. Moins 8, moins 1, c'est moins 9. Alors maintenant, pour se débarrasser de ce 2, donc je divise 2x par 2, les deux côtés par 2. Donc غنقسم المتساوية على العدد 2. إذا هي 2x مقسومة على 2 تساوي ناقص 9 على 2. إذا 2x sur 2 donne x. Donc x égale moins 9 pardon, sur 2. Voilà la résolution de cette équation si x égale à moins 9 sur 2. Maintenant, on va résoudre l'équation x. Moins x moins 3 égale à 7. حنا ملي نتعلموا ان شاء الله، ملي نوليو كنعرفوا مزيان كتولي عندها ساهله من طبيعه الحال. دونك كنجيو كنقولوا لكم حنايا مرر هاد الثلاثه يجب ارجعوها الى هذا الطرف، اذا بتغيير اشارتها. اذا ما هذيك من نفس الطريقه نفس الشيء. اذا moins x moins 3, donc j'ajoute l'opposé de 3, donc j'ajoute 3 ici et j'ajoute 3 ici. Voilà ce qu'on a dit, c'est faire changer le signe de moins 3 à 3. Voilà, c'est 3. Donc, moins 3 plus 3 donne 0. Donc, c'est moins x égale à 10. Alors que ici, je divise par moins 1 et je divise ici par moins 1, elle me donne, donc c'est x égale moins 10. Voilà la résolution de cette équation. Alors, لاحظوا معايا دابا هنايا résoudre l'équation لا حل هذه المعادلة، يعني هو إيجاد القيمة ديال x. عندي في هذه الحالة، إذا هنا حالة ماذا سأستعمل؟ إذا هناك تقنيات. من طبيعة الحال يجب أن أستعمل المجاهيل، يعني المجاهيل لزيكس في جهة والأعداد المعلومة في جهة أخرى من طبيعة الحال. إذا سأعمل على إعادة موانسة x بقرب 5x. بطبيعة الحال سأغير لها الإشارة، أو سأضيف 7x ici ونضيف 7x وغتولي عندنا 5x زائد 7x زائد 3 تساوي ناقص 7x زائد 7x تعطيك 0 تساوي 5. إذا هنا في سطر يعني أن 5x زائد 7x زائد 3 تساوي 5. الآن أريد أن أرجع 3 هنا، إذا ستصبح ناقص 3 أو أعمل على ناقص 3 إس ناقص 3 إس تعطينا أيضا نفس الشيء. إذا 5x زائد 7x ستعطيني كما هو معلوم 12x تساوي 5 ناقص 3، وبالتالي 12x تساوي 2. الآن سأعمل على قسمة على 12 حتى أتخلص من ال 12 حتى تصبح x معزولة لوحدها. إذا هذا هو حل المعادلة. إذا نقسم على 12 نقسم على 12 هنا ستصبح x تساوي 2 على 12. من طبيعة الحال هنا نجيب القسمة على 2 على 2. إذا x تساوي 1 على 6. إذا هذا هو حل هذه المعادلة بسهولة تامة. إذا لاحظوا معايا résoudre l'équation x sur 2 plus 1 égale à 4. Donc il y a plusieurs méthodes à faire, à suivre. Donc نطبقوا هذا الشيء اللي درنا دابا حنا اللي درناه نفس الشيء. إذا عندنا طرق كثيرة، ممكن نستعمل لكم 3 طرق أو 4 طرق. إذا الآن عندي x على 2 زائد 1 تساوي 4. إذا في هذه الحالة نطبق نفس الشيء. إذا يجب أن أترك x هنا معزولة لوحدها. عزل x يعني إيجاد قيمة x لوحدها من طبيعة الحال.
إذا هنا من طبيعة الحال سأقوم بطرح واحد هنا وطرح واحد هنا حتى أقوم بإرجاع واحد إلى الطرف الآخر. إذا إكس على 2 زائد واحد ناقص واحد تساوي 4 ناقص واحد. إذا أنا رجعت واحد الجهة الأخرى كما كنقولوا أو الطرف الآخر، ولكن بإشارة مخالفة لإشارة. إذا عندي زائد غتولي ناقص. إذا غتولي عندي إكس على 2 تساوي 4 ناقص واحد تساوي 3. لاحظوا معايا هنا 3. الآن عندي ممكن هناك طرق. إكس على 2 تساوي 3. عندي طرق كثيرة للتخلص من هذا 1 على 2. يجب إما أن أضرب في 2 هنا طرفين في 2 نفس الشيء، أو أقوم بتوحيد المقام لهذا وندير أن مقامي أن كسرين لهما نفس المقام، إذن لهما نفس المقام فإن بسطيهما متساويين. هي طريقة أخرى. إذن نفس الشيء. إذن أقوم بالضرب بتطبيق العلاقات اللي تكلمنا عليها الخاصيات. إذا ضرب هذا الطرف في 2 وضرب هذا الطرف في 2. إذا غتولي عندي 2 على 2 هي 1. إذا غتوقع عندي إكس تساوي 6 بسهولة تامة. إذا إكس تساوي 6 فهو حل لهذه المعادلة. أو ممكن استعمال هنا توحيد المقامات. إذا أقوم بتوحيد المقامات هنا. إكس على 2 عندي 1 على 1. إذا غتولي عندي هي عدد كنضرب في جوج لتحت وجوج لفوق. إذا هي 2 على 1 تساوي 4. أيضا هي 4 في 2 على 2. إذا غتولي عندي هنايا هذه الكسور أو مجموع هذا الكسر تلان إكس زائد 2 سيساوي 8 على 2. إذا هذا كسرين لهما نفس المقام. Donc deux quotients ils ont le même dénominateur, alors leurs numérateurs sont égaux. Donc alors x plus 2 égale 8. ما تكلمتش على هذه أنه كسرين، أو نضرب هنا في جوج ونضرب هنا في جوج، غتمشي هاد جوج مع هاد جوج وغتبقى x plus 2 égale 8. Donc x plus 2 égale 8. Je tranche ici ce 2, donc x égale à 8. 2 moins 2, 8 moins 2 égale à 2. 8 moins 2, donc si 8 moins 2, alors que x égale à 6. Voilà, là, la deuxième méthode. عندما يقولوا لي حل هذه المعادلة و résoudre cette équation sous la forme. Donc résoudre l'équation premièrement نجعلها على هذا الشكل هذا. من طبيعة الحال واحد المرحلة سأجدها على هذا الشكل وتصبح سهلة. إذن أول شيء في هذه الحالة هذه ملي تلقاو كسور يعني دي كوسيون il faut mettre au même dénominateur، يعني توحيد المقامات. كل يعلم توحيد المقامات. إذن توحيد المقامات هو إيجاد مقام موحد، يعني غتشوفوا واحد مضاعف مشترك لهذه المقامات. هذا لاحظوا معايا 2 و3 و6 مقام موحد ديالهم. راه الا درتي هذا في هذا في هذا الوليدات مولفين كتضربوا ضرب. الا دربتي هذا راه هذا هو المقام الموحد الأكبر، ولكن يوجد مقام موحد أصغر. إذا المقام الموحد الأصغر اللي كيبان لكم هنايا راه هو 6. لماذا؟ لأن 6 هي مضاعف ل6، و3 مضاعفها هو 6، و2 مضاعفها هو 6. إذا يكفي أن أضرب. إذا لتوحيد المقامات أضرب المقام هنا في 2، أضرب البسط هنا في 2، هنا سأضرب في 3، واتونسيون هنا سأضرب في 3. نضربها هنا ولا هنا سي لا ميم شوز. دونك حل المعادلة. إذا لاحظوا معي هنا ستسهل علي المعادلة. إذا ستصبح ماذا؟ إذا هنا من طبيعة الحال غيولي عندي ككسر كله. من طبيعة الحال إكس تساوي إذا 3 إكس، ثم هنا مهم جدا développement. نتكلمون دونك جو ديفلوب إيسي.
Donc 3 fois x moins 3 plus 2x égale 7 plus x sur x. Donc j'ai deux quotients, ils ont le même dénominateur, alors que leurs numérateurs sont égaux. Donc 3x plus 2x, c'est 5x, moins 3 égale à 7 plus x. Je peux multiplier ici par x, ça par x, donc ça fois ça, donc ça, ça. Donc 3x, donc 5x moins 3 égale à 7 plus x, pardon. Maintenant, الآن غنعمل على الأعداد المجهولة المجاهيل في جهة والأعداد المعلومة في جهة. Donc 5x, ici je tranche moins x ici. Donc je tranche x ici et je tranche x ici. Donc 5x moins x, moins 3 égale 7 plus x moins x, c'est 0. Donc c'est 7. Maintenant, j'ai 4x moins 3 égale à 7. OK? Donc je peux écrire ici. Donc 4x, non, pardon. Donc j'arrive à, c'est 5x moins 3 égale à 7 plus x. J'arrive à écrire ce, j'ai trouvé que 4x égale à 7 plus 3, donc c'est 10. Alors maintenant, 4x égale à 10. Donc je divise 4x par 2 et 10 par 2. Donc c'est 2x égale à 5. Maintenant, je divise x par 2. Donc il me donne si, alors que x égale à 5 sur 2. Au lieu de diviser, je divise ici par 4. Donc ça, 10 sur 4 ou 5 sur 2. Voilà la résolution de cette équation. Elle est très simple en suivant les propriétés précédentes. De résoudre l'équation qui est 5 x fois x plus 3 égale à 2x moins 7. Premièrement, il faut développer. Donc si 5 fois x me donne 5x, 5 fois 3 c'est 15 égale 2x moins 7. Donc je mets les inconnus au même côté. Donc 5x moins 2x égale à moins 7 moins 15. Donc moins 15, donc je fais moins 15. Donc 5x moins 2x c'est 3x égale moins 22. Donc maintenant je divise par 3, donc x égale moins 22 sur 3, voilà. Donc x égale à moins 22 sur 3, c'est la résolution de cette équation. Donc en général, ax plus b, la résolution maintenant, je tranche ici b, donc ax plus b moins b égale à 0 moins b. Maintenant, ça c'est égal à 0. Donc ax égale moins 0 moins b, donc c'est moins b. Donc maintenant, je divise par a, avec a différent de 0. Hein. Donc ax sur a égale à moins b sur a. Donc alors que x égale moins b sur a. Voilà la résolution de cette équation dans tous les cas. Sachant que a, i, c'est un nombre non nul. Donc ça c'est pour aujourd'hui. Et au revoir, à la prochaine, Inch'Allah.